نبخان تخبركا حاتيات كايسر ريلكا ندخان تخبركا خا بزح حبتي تدلب نبخان تخبركا حدا معالتي دكخا كحقس خايم እግዚአብሔርካ ጸሎትካ ክሰምዑ ነብኻ በመኽባርን ነድኻ ከምትሕጎስ በመግባርን ንእግዚአብሔር እንተ ተኣዚዝካ ዕድመኻ ክነውሑ ንወለድኻ ከም ባሪኦም ኮይንካ ተኣዘዞም ምርቑኡ ናባኻ ምእንቲ ክዓስል ነብኻ ብትብሎን ብትገብሮን ኩሉ ኣኽብሮ መረቓ ወለዲ ኣባይቲ ውሉድ የጽንዕ መርገም ወላዲ ካብሱር መሰረቶም ይመንቁሶም نبوي أواري ديون نابلكا أي تكبر كمي وردت أبوخا كبرخا يكونن كبرخا كابتن أبوخا زر آيو كبريز متسي نديهم زي يخبروا ولد وردتن يتاتيهم حتى ودي نبوخا مس آرغي تخنا خنو بيواتو كسع زلو دما بقلا نگر كواي تحزنو أيمرو انت أطفأ وانت عقصو نسخا تعين حيالن سلزخون كاي تنحكو እቲ ንወላዲኻ ዝገበርካዮ ሕያውነት እግዚኣብሔር ኣይርስዖን እዩ